بیر گون وار ایدی، بیر گون یوخ ایدی. گؤزل آللاهیمیزدان سونرا کی هر یئرده وار، یاخشی-یاخشی بنده‌لر ده بو دونیادا واردی. جانیم سیزه بئله دئسین، اوزاق کندلرین بیرینده بیر عمی‌جان وار ایدی. بو عمی‌جانی هامی تانیییر. بلی، مشی اسماعیل عمی. بلی، مشی اسماعیل عمی. مشی اسماعیل عمی‌نین قهوه‌خاناسی وار، یئری وار، مولکو وار، مال داواری وار، بئله، نه جور دئییم، وضعی خوشدور. آمما چوخ چیمیسدیر. هله بو سنّینین واختیندا بیر خانیما دا اورک وئریب. گونلرین بیر گونو زمی باشیندان قاییدیر، گئجه واختی، بیلمیرم او گئجه نه اولوب، دای چوخ باش آغری وئرمیرم، او گئجه بیر غریبه احوالات مشی اسماعیلی یاخا وئردی. بو سیز، بو دا مشی اسماعیل. من گیرمیشم حاماما، چیخام اولام شاماما. من گیرمیشم حاماما، چیخام اولام شاماما. حامام منیم جانیمدیر، دردیمه درمانیمدیر. حامام منیم جانیمدیر، دردیمه درمانیمدیر. شامپونو تاپ قالمیشام، نوشولو تاپ قالمیشام، ایستی سونو تاپ دونموشام، سویوق سونو آش یانمیشام. هئی! گؤر، نه ده آدام سودان چیخاندا دینجلیر. خدایا شکرت. باشیوا دولانیم. ناز الله، مهربان الله، گؤزل الله، جئیران الله. حامام برک یاپیشدی. کاسیب حامامی برک یاپیشدی. اؤزون بیلیرسن ده کاسیب حامامی نه جور اولار. آی قوربان کسیم سنین جلال عظمتیوه. سویوق سویون فلکه‌سی گلمز، خالص ایستی سو گلر. ایستی سو کی خالص گلدی، آدام کباب اولار. یاندیم، کولوم چیخدی. چوخ داغ ایدی. ولی شکر، ساعت بدنه شکر. نعمت‌هایی کی وئریبسن، میلیونلار مرتبه شکر اولسون. باشیوا دولانیم، ناز الله، مهربان الله، هر زاد وئریبسن، اوچ-دؤرد قلم ده نواقص وار، اونلاری دا یاغدیر دا، سنین الینده کی بیر زاد دئییر. نمنه ایسته‌ییرم؟ بیر دنه آب گرم‌کن دیواری، صفحه مسطح. بیر دنه ده، عرض ائله‌ییرم، بلی. بیر دنه ده تلویزیون، چوبی. یخچال وار، یخچال وار. یخچال نییه؟ دو در سه در دئییر. ولی موتورو خارش اوغلو خارشدیر. موتورو وار ها. برعکس ایشله‌ییر ده، آشاغیسی اوستدن چوخ دوندورور. ولی کئچینیریک ده. یخچال نیازدیر؟ یوخ، یوخ. یخچال وئریبسن، قوربان کسیم سنه. بونون ایچینین ده فیکرین ائله ده. باشماق قابی دئییر کی، ایچینه باشماق ییغمایاجاغیق. بیر دنه ده بیر زاد ایسته‌ییرم، اوتانیرام. آی شولوق. بیل گیتس. بابا، بیر دنه ایسته‌ییرم ده، بعضی‌لرینه تا اوچ-دؤرد دنه ایسته‌میرم کی، ولی ایسته‌ییرم ها. بابا، من همت ائله‌ییرم، قسمت اولمور. دا خلاصه بیز ان‌شاءالله آلاجاغیق. باشیوا دولانیم دا، باشیوا آغریتماییم. قوربان کسیم سنه. قوربان کسیم. حامامین اوستوندن نمنه یاپیشار؟ بیر دنه پوره تلفن. سویوناق. الهی، به امید تو. یئری محکمله‌ده. جانا بالا، عشقیمه زنگ وورورام، بیلقیسه. قوشوغو گؤتورمه‌میش. آدام چیریخیر دا. گئجه 12-دن او طرفه‌نین تلفونونون آیری صفاسی وار، ها. ادکلن زاد دا یادیمدان چیخدی. بو کندین شماره‌لری ده آدامین دده‌سینی یاندیریر. اول خوت توت، نم سونرا شالوار توت. دوت. آی سنین دودووه قوربان کسیم. نه ده نازیک اوزون دوتدو. دوت. آی جواب وئرمه‌یه‌سن، قالام یانا-یانا. نه قدر جواب وئرمه‌سن، بو انتظار آداما یاپیشار. دوت. یا بیز دئدیک جواب وئرمه، دونون آچیلماسین کی. دوت. الو، سلام علیکم. حال شریف، یاخشیسینیز؟ گذشت، موقعیتیم مناسب دئییل، قالخامیرام، آمما گذشت ائدین، یاخشیسینیز؟ قوربان، مزاحم، اؤزوم ائله من مزاحم. قیز، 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 قیز. الو، الو، قیز قطع ائله‌مه. سن بیلن واتین قطع ائله‌مه. من مزاحم ده، الو، الو. به نییه خانواده یامان؟ الو، الو. آغزیوین سؤز، الو. قیز اوتان خجالت، صاباحلارین بیر سفره‌ده اوتوراجاغیق، ان‌شاءالله اوز-اوزه دَیه‌جه‌ییک. من، گؤر نه دئییرم، گؤر نه، گؤر نه، گؤر نه، گؤر نه، گؤر نه، قیز گؤر نه دئییرم! بوی! ائله من هئچ زاد دئمیرم، دئمیرم، ائله یامان دئییر بیر یاندان. من مزاحم دئییرم. باخ گؤر نه، بابا، چشم، چشم. من اشتباه، من بیخود، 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 چشم. بلی، وجودوملا، بیخود، بلی. خواهش ائدیرم، بلی، چشم. بابا، کدخدا، کدخدا سن، بیر قیزی باخ، بیر 20 نفر، 30 نفر، 50 نفر، 60 نفر ایستر، بیر نفر آلار. قرار دئییر کی، کدخدا سن ایستیر، بیخود. کدخدا کیمدیر؟ کدخدانین کیلو نئچه؟ سنه کادو آلیب؟ نمنه آلیب؟ یاپوندان اوتو گتیریب، اؤزوم اؤلوم یالان دئییر. کدخدا عؤمرونده بیر سری نخجوانا گئدیب، اورادان دا ناخوشلوق گتیریب. شرافت. باخ بیر، باخ بیر، اجازه وئر، اجازه وئر. بیز خالقین دالیسیندان نییه غیبت ائله‌یک؟ باخ بیر، اجازه وئر، قیزیم، اجازه وئر. اجازه وئر، اجازه بویور، اجازه بویور. اجازه بویور، گؤر نه دئییرم. اجازه وئر، گؤر نه دئییرم. باخین، خانیم محترم، اولاً من نه او اینسانلاردانام کی، بیرینین دالیسیجان غیبت ائله‌یم، نه او اینسانلاردانام کی، بیرینین دالیسیجان باه قویام، بیرینین اسرارینی آچام دئیم، بیرینین دالیسیجان، بلی ده، آدام صاباحلاری الجان قبیره قویاجاقلار دا، آدام بیر دنه قیزدان اؤتور، بلی، آدام یالان دانیشمایا. قیچیم، بلی، بورادان، بلی. بلی، آدام بیرینین دالیسیجان باه قویماقلا شیرین سالما. بلی، بلی. صحیح دئییر، صحیح. بلی، بلی. بلی، بلی. هه، هه، هه. خیر، بلی، هه. یوخ. بلی، ارزشی یوخدور، بلی. من خالقین دالیسیجان باه قویمارام. یعنی، از لحاظ شخصیتی منیم ذاتیمدا یوخدور، بلی. هره اؤز شرایطین توضیح وئرسین. من ده خواستگارام، او دا خواستگار. من مراحل ادارینی طی ائله‌ییرم. او دا اؤز شرایطینی دئسین، من ده دئییم، هانسیمیزا قسمت اولسا، الله خوشبخت ائله‌سین، ان‌شاءالله کی، منه قسمت اولار. بلی. باخ، بیر من، بلی، اجازه وئر، اجازه وئر، اجازه وئر. اجازه وئر. کدخدانین موردوندا من بیر زاد دئییم. باخ، بیر قیز، باخ، گؤر نه دئییرم. کدخدانین شب ادراریسی وار. اؤزوم اؤلوم من، بلی، بلی. گئجه‌لر سئلله‌در یئرینه. من اؤز گؤزومله، بلی، اؤز گؤزومله گؤرموشم، بلی، بلی. ائویمیزده دؤشه‌یه بیر دنه دایره سالمیشدی، اؤکوز یئکه‌لیکده. بلی، رد اولموشدو، دؤشکدن رد اولموشدو فرش. بلی، بلی، فرشدن ده، بلی، موکتدن ده. آلتدا قاردون وار ایدی، اوندان دا، بلی. سیمانا دا رد اولموشدو، وئردیم، بلی، قازدیلار، 3 متر ده گئتدی یئره، بلی. چوخ کثیف دستشویی ایدی، بلی. اوندان سونرا، باخین، غیبت ائله‌مه‌یک، بلی، بلی. قولتوقلارینین آلتیندان کدخدانین ایت اؤلوسونو یئیه‌لر. ائله بیر ایت اؤلوب قولتوقلاریندا، بلی. ائله من اؤزوم اییله‌میشم، بلی، رؤیتاً ده ایت کی گؤرمه‌میشم، ولی اییین گؤروروک، بلی. بلی، بلی. بیر ده الی ایری‌دیر، صراط گونونه مسجددن باشماق اورلایاندا توتولوبدور، بلی. هروئین، مواد مخدره من بیلمیرم، ولی مشکوکدور دا، بلی. 100 درصد اولار بو جور ایشلری گؤرن اولار، بلی. الی ده ایری‌دیر، دعواکاردیر. ایکی گون بوندان قاباق دا همسایه‌میزین، قونشوموزون قاپیسینا دستشویی ائله‌ینده توتولوب، شیری چکیبلر، آفتافانی وئریبلر الینه، دربندین باشیناجان یودوردوبلار قاپینی. بلی، پیس ایشدیر، انسانیتدن اوزاقدیر. بیر ده سن اونا گئتسن، خوش گونون چشمه باشیندا پتو، دؤشک، یورغان گونده سئلله‌دیر یئرینه ده، بلی. درده دیمز، روماتیزمی توتاسان. خلاصه، باخ، بیر ده تلفون پولو چوخ گلر. قطع ائله‌ییم، تک زنگ ووروم، شماره‌م دوشسون، سن زنگ وور، هه؟ گؤر نه، بلی. نمنه؟ حیطی چؤوروم سنین آدیوا، بوت. نییه؟ حیطه گئدیرسن منه، هه؟ من سنه بیر دنه توی توتاجاغام، اوجو اولماسین، قولاغی اولماسین. کتده سنه بیر دنه ائششک بزتدیره‌جه‌یم، رینگ اسپورت. بابا، سؤیورم من سنی، قیز اورکدن سؤیورم. اوخویوم؟ کیمنن؟ من اوخویارام، من عشقیمدن اؤتورو اوخویارام. نمنه دئییرسن اوخویوم. کیمنن؟ سوسی مانکن؟ او کیمدیر؟ من سسدان اوخویانمیرام، سالات دئییرسن ووروم بیله‌وه. ایستانبولی اوخویوم دا، چشم. اوخویارام، بلی. چشم، اوخویوم. اوخویوم دا. چشم، اوخویارام. اوخویوم. آیفونا وورما، قیز. ننه‌ن زادین اورادا اولار، اوتانیرام سن. چشم، اوخویوم. 0 کیلومتر بیر ائششک آلاریم، کتده اونو گازا باساریم. باس گازا بیل گیتس، باس گازا. باس گازا بیل گیتس، باس گازا. کیم توتار سنی، باس گازا. راننده بیل گیتس، بکش کنار. باس گازا قیز، باس گازا بیل گیتس، باس گازا. 110 گلیر دالینجان، باس گازا. چیپ دیره‌یه خرجی وئره‌جه‌یم، باس گازا. گؤردون؟ هله ائله زادلار اوخویاجاق. بیر دنه ده سؤال سوروشوم سندن، باشی وار. مرد ایده و آلین نمنه‌دیر سنین، او ویژگی‌لرین؟ ایده و آل، بلی. سونرا دانیشاریق دا. آییغام دا، تلفونون اوستونده یاتمیشام ائله، بلی. زنگ وورا. تک زنگ وورورام، شماره‌م دوشسون، زنگ وور. باخ، خداحافظ. خداحافظ. خداحافظ، خداحافظ. من منتظریم. بلی، فرمایش، بلی. تصمیمی توت، خلاصه. کدخدادان آدام چیخماز، باخ، آدام دئییل. ذهنیندن سیل ده، قیز نمنه‌دیر؟ عاشیق اولماییبسان کی ده، ولله گئتسین ده. ایکی گون اوتوراسان بیر یاندا، اویاسان، گیجله‌سن، زورلنه‌سن. خداحافظ. خداحافظ. الهی به امید تو. 90 درصد حل‌دیر. بو 10 درصد 90 درصدی کورلاماسا. چیراقلاری کئچیردک. پروردگارا، باشیوا دولانیم. یاغیش یاغاجاقدی، من نییه جوش توتدوم؟ سو دا هدره گئتدی. چیخاردیم حیطده جوش توتاردیم. اوچسون، نمنه‌سه لاپ بیلسن، قوربان کسیم جلال عظمتیوه. الهی به امید تو. یوخ، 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 یوخ. کدخدا یوخ. کدخدا یوخ. اسکوک یوخ. بیل گیتس یوخ. یوخ، یوخ، یوخ. یوخ، یوخ. بیل گیتس یوخ، یوخ. یوخ. یوخ، یوخ، یوخ. یوخ، نامرد. یوخ. نامردلر، یوخ. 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 کدخدا، یوخ، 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 یوخ. یوخ. نامرد، کدخدا، نامرد! اهالینی تؤکوسن بورا، منیم اوره‌ییمی یاندیریرسان، بیل-قئیی سالیرسان منیم یوخومدا. هامیمیزین دده‌زی یاندیراجاغام. منیم ائویمده دوز چؤرک یئییب، سیز کدخدایا خدمت ائله‌ییرسینیز، اونون تویونا گئدیرسینیز. الو، سلام مشه یوسف، کئف احوال؟ یورولمایاسان. قوربان، خسته‌سن بیلیرم ایندی. یاتمیشدین؟ بیزده فینجیلانلار کیم ایدی به؟ بلی، بیلیرم. هئچ زاد، هئچ زاد. شوخلوق ائله‌ییرم، شوخلوق ائله‌ییرم، شوخلوق ائله‌ییرم، شوخلوق ائله‌ییرم. بلی، هئچ زاد، واجب ایشیم وار ایدی. حیطده کردینی قازیردیم، دؤرد دانا کوپ چیخدی، قیزیل. اؤزوم اؤلوم. تکجه نردنمرم. شریک. مشه بؤیویه ده خبر وئر، گلسینلر بورا. 50، 50. بلی. تئز گل، 10 دقیقه‌یه گل. سن اؤل، دوز دئییرم. سن اؤل، وورورام سنه. سن اؤل. خداحافظ، قوربان کسیم. سؤیوندویومدن دیل دوداغیم تازا آچیلیب ائله. هه، خداحافظ. دور، جنابلار. کیمه؟ با دم مشه اسماعیل تو شب تاریک باز ائله‌مک. الهی، به امید تو. دده‌زی یاندیر. جامع. یا الله، مشه اسماعیل. جانم. سلام علیکم. الهی، به امید تو. یولووا لعنت. وای دده، ائویم ییخیلدی. هوشیاریمدان دؤرد هاردایدین؟ وای دده. دسته بالا، هر زاد بالا. نمنه وار بالا؟ بالا. مشه اسماعیل، سن الله. قالخ گؤروم. گولش دده. قالخ گؤروم آیاغا. گولش دده. قالخ گؤروم آیاغا. هوشیاریمدان دؤرد هاردایدین؟ او طرفه. هوشیاریمدان دؤرد هاردایدین؟ هوشیاریمدان دؤرد هاردایدین؟ هوشیاریمدان دؤرده. والله یاتمیشدیم، مشه اسماعیل. دانیشما، سوخدوم بونو آجی باغیرساغا. غلط ائله‌میشم. غلط ائله‌میشم. Dört یاریمدان 3 هاردایدین؟ Dörd یاریمدان 3-ه دال-دالی یاتمیشدیم. دال-دالی یاتمیشدین؟ اوندا dörd یاریمدان 3-ه دال-دالی اولار. منه فیلم اوینورسان؟ والله غلط ائله‌میشم. بیزده چالدیریردینیز کدخدا سن. بیز. یو، من، اوتور دانیشما. اوتور، طبیعی، طبیعی. طبیعی اوتور. طبیعی اوتور. گرینگ، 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 گرینگ. وای. گرینگ، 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 گرینگ. بویورون. گرینگ، گرینگ، گرینگ. بویورون. قاچ، قاچ. کوپلر؟ قاچ، قاچ، قاچ. ابوالفضل. قاچ. یولووا لعنت. دسته بالا. هارا گیریرسن، کفتر، هارا گیریرسن؟ هارا گیریرسن، کفتر؟ امکاناتی چیخارت ائشیگه، تشکیلاتی چیخارت ائشیگه. چیخ ائشیگه. چیخ ائشیگه. هر زاد بالا. دسته. اسلحه زمین. اسلحه. هوشیاریمدان 4 هاردایدین؟ هوشیاریمدان 4-ه. دئنه غلط ائله‌میشم، ال چکسین. دئنه. 4-دن 3:30 هاردایدین؟ غلط ائله‌میشم. دانیشما. دانیشما. سوخدوم اوره‌ییمین باشینا ها. دور آیاغا، هه. سن الله، دیلی توتولوب کیشی، باغری چاتلار، سهو ائلر، نییه به سؤز وئریر؟ قالخین آیاغا، او سرا برپا، رو به دیوار، او سرا رو به دیوار. او سرا رو به دیوار. رو به دیوار او سرا. رو به دیوار. دسته بالا. الیمی اود ساتدیم. چؤنون بالا. چؤن گؤروم، 3:30-دان 4-ه هاردایدینیز؟ والله ائویمیزده ایدیک کیشی، من. یعنی من یالان دئییرم؟ یوخ، بابا، سن. کدخدا، سن، مشه بؤیوک، هامیمیز بورادا چالدیریردینیز منیم ائویمده. بیل گیتسی آلیب کدخدا، هه؟ بیل گیتسی آلیب؟ کؤمکلشیبسیز بیل گیتسی آلا، منیم اوره‌ییمه داغ باساسینیز. هانسی مجوزله گلدینیز، گیردینیز بیزیم ائوه؟ آ، بیر لحظه اجازه وار. بیر لحظه، بیر لحظه. جاواب وئر، تئز اول. بیر لحظه. جریان نمنه‌دیر؟ من ده بیلمیرم. فقط دئنه غلط ائله‌میشم. فقط غلط ائله‌میشم. فقط غلط ائله‌میشم. هامیزین دده‌زی یاندیراجاغام، سوروندوره‌جه‌یم دادسرانین دنه-دنه پیلله‌لرین. آسانسورلا چیخساق اولماز؟ یو، قویمارام، دده‌زی یاندیریرام، پیاده. محشی اسماعیل. بیز کدخدا ایله گلمیشدیک بورا. بلی، کدخدا ایله گلمیشدیک. سونرا بوردا توتدو. هامیز دوغرایاجاغام بیله‌زی. من دئییم ده، دؤز دئییم ده، بیر لحظه اجازه وئرین، من دئییم ده. آغا، من گئجه ساعات 3 ایدی یاتمیشدیم. جاواب وئر، هه. یاخشی، یوخودایدیم. بیر آندا گؤردوم قاپیمیز دیز دیز زنگ چالیر. من ده دئییم ده کیمدیر؟ قورخدوم. گئتدیم قاپینی آچدیم، گؤردوم بو بی‌صفتدیر. دئدیم کی، هه، نه ایشین وار گئجه‌نین بو واختی؟ دئییر، یا کتدن اؤتوره‌جم ائشییه بیله‌وی. یا دا کی، گئده‌جک محشی اسماعیلین ائوینه، اورادا تویوق توتاق، اونون گؤزونه آغ سالاق. والسلام. من دئییم، او کیشی‌نین دوز چؤره‌یین یئمیشیک بیز. سن نییه گلدین؟ من ده والله دئدیم، او کیشی‌نین دوز چؤره‌یین، کلوچه‌سینی ده یئمیشم حتی. بیر یول دئدیم، گلین آپاریرسان، آپار قارداشیمین خراباسینا. به نییه محشی اسماعیلین خراباسینا آپاریرسان؟ سؤزومه باخمادی، گتدی سنین خراباوا. گذشت ائله. دده‌زی یاندیراجاغام، بیر گذشتی گؤرسدیم بیله‌زه. قوی من چیخیم گئدیم، بالالاریم یئتیم قالیر. دانیشما، دوتیم قالسا دا گئتدی یوخدور. دوتیم قالا، آدامدا ستیم بیر قالا. ده بیر بخشش اولای دا، بئی بئله. هامیمیزی آتیمی باغلادیم نار آغاجینا. آچیلدی دولاشدی گیل آغاجینا. نارگیل. یولووا لعنت. دوش یاریمدان دؤرده هاردایدین؟ دوش یاریمدان دؤرده هاردایدین؟ دوش یاریمدان دؤرده. دوش یاریمدان دؤرده هاردایدین؟ دوش یاریمدان دؤرده هاردایدین؟ نارگیلن، نارگیلن. هاردایدین؟ دوش یاریمدان دؤرده باخ، هاردایدین؟ بابا، دوغو نارگیله چاره. دوش یاریمدان دؤرده هاردایدین؟ محشی اسماعیل. هاردایدی؟ محشی اسماعیل، اؤتورسن الله. دوش یاریمدان دؤرده هاردایدی او؟ بابا، او سفئهدی. دوش یاریمدان دؤرده باخ. کیشی اؤتورور. بو دا اوینوردو دا تویدا، بو دا وار ایدی. بو وار ایدی، باخ. آخی اوستادی دئییل بئله. اولان، دو گئت ائشییه دا، دو گئت ائشییه. اؤلدورور، گؤرموسن؟ یئری. دوش یاریمدان دؤرده هاردایدین؟ یئری ائشییه. هامیمیزین قابیرغازی یاخلایاجاغام. هه. مشه یوسف. هه. توی اولسا زهوی گم اوخویوم. توی اولسا. اونون فیلمی، آدی بیزیم فیلم. چابالاما، گل اوتور یئریوه گؤروم. قوی بو وسایل‌لری ییغیشدیریم، اجازه وار؟ قانادی منیم، هر یئریم قاناییبدی. کؤمکلیک ائله‌یه‌سن، نمه‌وه جارو چکه‌سن، پالتارلاریمی یوواسان، ال چکمه‌یه‌جه‌یم، منیم اوره‌ییم سووماز. منده اؤکوز کینی وار. اؤکوز کینی ده دوه کینیندن 10 درصد چوخدور. ماشاالله، ماشاالله. ناصر، سن ده بورالاردایدین، محشی اسماعیل‌گیلدن چیخیردین ائشییه. خائنین سسی گلیر. هه، نارگیله زنگ ووردو کی، تویومدو، گل اوخو. اؤله‌سن اریه‌سن، صبح ساعات 4-ده ده توی اولار، یئری جهنم اول. یئری گؤروم، یئری گؤزومدن ایت. اؤزونو توت. اؤزومو توتوم. سسی اؤزو یوخ کی. توت. سلام علیک. کیم؟ به، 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 به. محشی اسماعیل بستر دؤوره‌سینی ده ییغیب بورا. صبح ساعات 4-دور، جماعت یاتیب استراحت ائله‌ییر. بورادا نه های-شوی سالیبسیز؟ مشه یوسف، نه عجب بورداسان؟ برو گم شو، دیگه دوستت ندارم. وای. یئکه کیشی، بو نه دادی وئریرسن؟ گل به بؤیوک، بوردا نه عجب؟ الله سنی قهرتسین. Evet, evet, evet. محشی اسماعیل، نه دئییرلر بونلار؟ دانیشما، پس فطرت. رحمتلی اوغلو، دئ گؤرک بوردا نه اولوب، نه عجب، نه خبردیر؟ اولان آدامسیز سیز، به دالیزی نییه چؤورورسوز؟ آدام نکواریمدیر. توزیلی و بی‌حیا. آغا، نه اولوب؟ به نییه به بونلار هایلا ائله‌ییرلر؟ یعنی سن بیلمیرسن نه اولوب؟ بویور گؤرک، نه اولوب؟ بیزیم کی هئچ زاددان خبریمیز یوخدور. بیلمیرسن نئینه‌ییبسن؟ دئیین ده دیلیز شیشسین، دئیین نئینه‌ییب؟ نئینه‌میشیک؟ سن دئییردین، آغا، ساعات 3-ده گلدین منیم قاپیما. دئمه‌دین کتدن اؤتورورم ائشییه، منی تهدید ائله‌دین گئجه ساعات 3-ده. دئیین گل توی سالاق محشی اسماعیلین ائوینه. من دئمه‌دیم من بو کیشی‌نین دوز چؤره‌یینی یئمیشم؟ دئیین گرک گئدک اورا. سن دئییردین، گیرمه‌دین، من دئییردیم. گئجه 3:30دا بلی. بلی. من گلمیشم سنین قاپیوا. بلی. سنی چکمیشم ائشیگه. بلی. بلی. من سنه دئمه‌دیم تویو سال قارداشیوین خاراباسینا؟ به بونون خاراباسینا نییه سال؟ من بونون کلوچه چؤره‌یین یئمیشم. رحمتلی اوغلو، نه تویو، نه یاسی، نه گلینی. کیمدن بونلار دئییرلر، نه تویو؟ نه تویو، نه یاسی، بیل گیتسی گتیریبسن، هانسی مجوزله منیم ائویمده چالدیریبسان؟ بیل گیتسی؟ بلی. هاچان؟ هاواخت، هاردا؟ منیم یوخومدا. سنین یوخوندا؟ یوخومدا. نه دئدی ایسلام آغا، دئ. وای دده، یوخو گؤروبسن، خئییر اولسون ان‌شاءالله. ان‌شاءالله واقعیته تبدیل اولاجاق. آمما واقعیته تبدیل اولمامیشدان قاباق، رحمتلی اوغلو، بیر قوی اوچ-دؤرد دنه سنه واقعیت سؤز دئییم. آدام بیر دنه قیزی دا آلسا، شرافتله آلار. او نه سؤزلردیر زنگ ووروب او قیزا دئییبسن؟ منیم هاواخت قولتوقلاریمین آلتیندان ایت اؤلوسونون اییسی گلر؟ هاواخت من یئریمی باتیرمیشام؟ هاواخت اؤکوز یئککده من یئریمه رد سالمیشام؟ هاواخت من شالواریمی باتیرمیشام؟ آغزیمی آچدیرما، نه دئییرسن، قیشقیریرسان، ها، نه دئییرسن؟ اولاً شالواری باتیریبسان، اؤز تومانیوا خدمت ائله‌ییبسن، اؤزگه‌یه نه ربطی وار؟ به سن نییه اونو زنگ وورورسان، اونا دئییرسن؟ من نه واخت دئمیشم؟ سن دئییبسن. من همان آدامام کی، دئمیشم کدخدا 300 متر، 500 متر قالمیشدان ادکلن عطری اؤلدورر، گونده بیر قلم ادکلن وورار. دئمیشم کدخدا محله‌ده، کتده، او البلده قیزلارا جهاز آلیر، خیرلرینده، شرلرینده واردی. من دئمیشم. بلی، بلی، سن بویوروبسان، بویوروبسان کی، مسجددن باشماق اوغورلام. من دئمیشم. خیر، من دئمیشم. لا اله الا الله. سن بویوروبسان کی، من گئده‌جم نخجوانا. من دئمیشم، من دئمیشم، گونده بونون بیر آیاغی زیارتده، بیر آیاغی میللته خیرده. رحمتلی اوغلو، هئچ من بوستان‌آبادیا گئتمیشم؟ من نخجواندا نه ایش گؤرورم؟ کیشی، ساواشمایین، ساواشمایین. یورو جهنم او طرفه. بسیستیم اوغلو، بسیستیم. دئییرم، ساواشمایین دا، به. گؤر نه دئییرم. بو مملکتده حلال ائله‌مه‌یه‌جه‌یم او سؤزلری منیم اوزومه دئدین، گیله‌مه باخدین، دئدین. من ده سنه حلال ائله‌مه‌یه‌جه‌یم کی، منیم زنگ وورورسان، بیر دنه قیزدان اؤتورو پئییمی وورورسان. آدام 30 ایللیک دوستونون بئله ده پئیین وورار؟ بو مملکتده 1000 دنه قیز اولسا، آدی بیل گیتس اولسون، هامیسینی آلاجاغام. گؤزووه ده آغ سالاجاغام. کدخدا، 1000 دنه‌نین هامیسینی نئینیرسن؟ یاخچیلاریندان بیرینی ده وئر منه ده. وئر جهنم او. بیر داها دا توتوق موتوغون وئر منه. دورون، جهنم اولون ائشیگه. جهنم صفتین اولسون. هاوا گؤتوروب بونو. کیشی، باخ، لا اله. سن، سن، سن منیم مارالیمسان، دین و ایمانیمسان. او کئچن زامانی قیز، یادیما سالیرسان قیز، یادیما سالیرسان. عؤمرومون بهاری. بابا، چیخ ائشیگه، نه بیل گیتسی، چیخ ائشیگه، نه دئییرسن؟ دده، یئری، یئری ائشیگه. بورا کاروانسرادیر. دده، یئری ائشیگه. یئری ائشیگه، گئدک. گئدک. یئری ائشیگه گؤروم. گلین باشین سالی آشاغییا، یا الله. گل بورا گؤروم، آغ‌ساققال کیشی، گلین اؤپوشون، باریشین. ائله بو چشمه‌نی ایسته‌میرم، بونون صفتینی گؤره. بؤیوردن باخ دا، صفتینه باخما. لا اله الا الله. گل گؤروم بورا آخی، لا. مشه بؤیویو. جانا. وجدانن نم دئییر کی، نم قولتوغون آلتینا من دئمیشم، نم ایت اؤلوسو گلیر، نم بودور، نم شئهی چیخار. بونلاری یالان دئییر ها. من دئمه‌میشم. دوغرودان. اگر من دئسم ها، اگر من دئسم سحره چیخمایاسان ان‌شاءالله. سن دئسن من چیخمایام. من دئسم سحره چیخمایاسان ان‌شاءالله. سن ده منیم بدنیمین، وجودومون یاریسی سنسن، دوستومسان. به وجودومو بایاق ووردون، ازدین، داغیتدین بو دا آخی. بلی، من کیشی‌یم. من سنه بیر داها سؤز وئریرم. من کیشی‌یم، قول وئریرم. نئچه خرجله‌مه‌لی اولسام خرجله‌یه‌جم، قیتمیرام. بلی، خرجله‌یه‌جم. او قیزین بیل گیتسین الینی قویاجاغام سنین الیوه. منه کیشی دئیرلر. سؤزومون اوستونده‌یم. بیلدین؟ الله سنی منه چوخ گؤرمه‌سین. باخ گؤروم، سن کی نه اینانیرسان کی، من او سؤزلری اونا دئمیشم، دالیسیجان یانیرام، باخ. یوخ، اینانمارام. شرافته اگر دئمیشم، بو گونون صاحابینه سحره چیخمایاسان ان‌شاءالله. بابا، ائله بیزی چیخمادیق سحره. بیزی سن ده ائله اؤلسن، من ناراحت اولاجاغام. بو کیشی منیم اوره‌ییمه داغ باسیب. اوره‌ییمی یاندیریب. من اونو فقط سؤیوردوم. وقتی رفتی باز هوا بد شد، گریهٔ مش اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. وقتی رفتی باز هوا بد شد، گریه‌ی مشی اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. مشی اسماعیل پژمرده، مشی اسماعیل افسرده، بس بیل گیتس هاردا مرده؟ مشی اسماعیل پژمرده، مشی اسماعیل افسرده، بس بیل گیتس هاردا مرده؟ وقتی رفتی باز هوا بد شد، گریه‌ی مشی اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. مشی اسماعیل پژمرده، مشی اسماعیل افسرده، بس بیل گیتس هاردا مرده؟ مشی اسماعیل پژمرده، مشی اسماعیل افسرده، بس بیل گیتس هاردا مرده؟ وقتی رفتی باز هوا بد شد، گریه‌ی مشی اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. بیل گیتس گئتدی، منی تک قویدو، آخی من چیکار کنم بوردا؟ بیل گیتس گئتدی، منی تک قویدو، آخی من چیکار کنم بوردا؟ خلاصه، وقتی رفتی باز هوا بد شد، گریه‌ی مشی اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. خدایا، عاشقان را غم مده. خدایا، عاشقان را غم مده. جاده‌ی ابریشم. این کروکودیل‌هایی که می‌بینید، سالیان سال در جاده‌ی ابریشم می‌بینید. بیلمیرم نئینه‌میشم، عشقیدن قاریشدیرمیشام. بیل گیتس، بیل گیتس، تاوان چکه‌جکسن. کدخدا، کدخدا، یولووا لعنت، شستینه، چوخ نامردسن. کدخدا، گینه اوز-اوزه دَیه‌جه‌ییک. به هر حال، وقتی رفتی باز هوا بد شد، گریه‌ی مشی اسماعیل بد شد. وقتی رفتی اوره‌ییم تنگ شد، قلبیمین یاراسی بدتر شد. بودور هه، جنابین بالاسی منیم اوره‌ییمه داغ ووروب، داغ. من سنه سؤز دئدیم. من سنه دئدیم، من کیشی‌یم. من سنین دالیندایام. من ده بؤیرونده‌یم. الله. آی، نفس! کی؟ کیمدیر ترمزون قیریب؟ اکبر ساللاق. اوی! اؤزون زور وئرمه، کیشی، مای بیبین یوخ، شئیین چیخار. یوسف بایا، پنجه‌ی گوجی اکبر ساللاق سنین آلنین لاستیگیوه شئیین چیخار. گئت اوتور ائوه! ها، بورا کاروانسارادیر، سنین باشیوا دولانیم، قوربان کسیم، ایاغین آلتیندا من توپراغام، سنین باشیوا دولانیم. گیله‌لریوه قوربان کسیم، نه نعره تپیرسن؟ من سنین چیچییوام، قوربان کسرم سنه. کیم کدخدانین تویوغونا کیشدی دئییب؟ کیم؟ اکبر ساللاق اولان یئرده. من سنین ایاغین آلتیندا توپراغام، قوربان کسیم، ایاقلاریوا قوربان، من غلط ائله‌میشم، باغیشلا دا، نه اولاجاق؟ اولان دَیی. اولان دَیی. اصلاً، من ائوده قان تؤکمه‌یم. بو الیم توقوبدور. بو الیمله ده ائوده قان تؤکمه‌یم. فقط اوچوزو ده دوغرایاجاغام. یالله! مشه بؤیوتدو بونو، یولداش. اؤزو دوغراما. اکبر. مشه بؤیوت، دئمه‌یم به سن بولارین کیلیدی اولاسان، آچاسان دا ایشی. کئفین دوزه‌جم، بو نه بؤیوک اوغلان اولموسان. خدمتینده‌یم. ماشاءالله، بو اوغلان ائشمه، ائشمه. نئیله‌مک؟ قنایا، نئچه وئریبدیلر؟ کدخدا. قشنگ یاغلی گؤیوبدو، اوچوزو ده خطلایاجاق. ائله سن جانیندان گلمه‌یه‌جک خطه. مشه‌بی، تئز اول. خرجله‌یه‌جکسن، تئز اول. گؤزومه آلاجا، بولاجا گلسن. من خرجله‌یم سنه. تئز اول! بیر آز یاواش. یاغلی گئت، یاغلی گئت. یاغلی. اوچ نفرسیز، یاغلی گئت. بویور. فقط به خاطر تو. یوخسا اوچون ده دویاجاقدیم. بالامدیر، گئت قاپوز دوی. گئت. مشه‌بی، اجازه‌وینن. خوش گلدین. سیز قویموسوز دا من اونو دوغراردیم ها. او نمنه‌دیر او دوغرایاسان؟ قویموسوز دا دوغراردیم. بایاقدان قورخوندان بیلمیردین اؤزونو باتیراسان. الیمی توتورسوز، ساخلاییرسینیز، قویموسوز دا. قویموسوز. ایشی معرکه باشیندا قویموسوز گؤرم. گؤرورسن، گؤرورسن. سنی توتان وار، دئییرسن چاغیریم گلسین. قاباغیمی آلدینیز دا، مانع اولدونوز. آی، بس الله. نامه، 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 نامه. آها، میخ بو دا. نامه. نامه، نامه. من بیر زادی توتسام اؤتورمرم. کدخدا بیله‌وی یوللاییب بورا کی، منیم یانماغیمی گؤره‌سن، کول اولماغیمی گؤره‌سن، خبر آپارا. نامه گؤرستمه‌سن، اؤزووو نامه ائله‌یه‌جه‌یم. اولان دینمه، قوی من ده سؤزومو. نامه. منی اوتوردون. اوتور یئره. هه. احد مخبر. حیرصلی‌دیر، گل اوتور یئره. احد مخبر، گلمیسن خبرچیلیغا؟ احد مخبر، احد مخبر. اوتور یئره. گلمیسن اولان خبرچیلیغا؟ هه؟ کیشی، سن نییه قیزیشیرسان ها؟ بو من اونا دئمیشم، اوندا آلیسین دئییم، قویمایام بو جور آداملار گله بورادان سؤز آپارا. ائله گلن بو یازیغی وورور ها؟ نه ایشیز وار؟ اوتور، اوتور. اوتورمایاجاغام. نامه‌ن اولماسا بوردا ائله ووراجاغام، ایچ یووا سو گئتمه‌سین. سن وور گؤرک منی. گل گؤروم، گل گؤروم، گل گؤر. اوتور. مازالاق دا ائله‌دی. اوتور، نامه چیخارت. چیخارت بیر نامه وئر. ائوی تیکیلن، گرک کؤتک یئیه‌سن. گلیب بابا کدخدایا سؤز آپارا. نه نامه‌سی؟ نه، منیم نامه‌م زادیم یوخدور. نامه چیخارت، تئز اول. آلا. بو سیمان پاکتی‌دیر یا نامه‌دیر؟ نامه بیر احتیاطلی اولار. اولان، هله بیر سوروش گؤر هاردان گلیب، سونرا توهین ائله پاکته. هاردان گلیب؟ کره‌دن گلیب. هارا؟ کره. نه کره‌سی؟ کره‌ی جنوبی. اولان کره‌ی جنوبی. اون کره‌ی جنوبی‌ده نه آل‌وئر اولاجاق؟ گل گؤروم. سن کره‌ی جنوبی‌ده آل‌وئرین وار؟ فیکیر ائله‌میرم، ذهنیم ایشله‌میر. بابا، اون نه، سریع اؤزون کره‌ی جنوبی‌دن. دینمه‌یین، اوخویوم. اوخو گؤرک نه یازیب هله. بننا م. خیر، فحله د. یوخ، بننا م خ د آ. بتر اوخور. بوردا یوخ ها. نمنه؟ نه، نئینیسن؟ زور وئریرم، اوخوماغیم گلیر. زورو بوردا وئرمزلر. زور وئرمه، تسمه‌ن قیریلار. چتین دئییم، بونا گرک زور وئرم. آغزیمی آچدیریرسان، سوادین یوخدور، او جور فشار وئریرسن، اوخویاسان تومانی وار. وئر خلق اوخوسون دا. اوخویارام، بیر آز زور وئرسم. قارداش، دور گئت ده بیر سییه دور آیاغا. لا اله الا. آ، منیم اوخویان یئریم خراب اولوب. گلین سیز اوخویون. او اولدن دئدی ها. وئر مشه‌بی اوخوسون. چانگ چونگ چینگ. چانگ چونگ چینگ. جومونگو، جومینگا. نمنه؟ نه اولدو؟ گل گؤروم بورا. جومونگو؟ جومونگو؟ او سریالداکی اوغلان جومونگ. سنن نه آل‌وئری وار؟ جومونگ. ای وای، یادیما شیش باسسین، ای یاددان چیخانلارین اللهی. جومونگ اوغلومدور دا. بایاقدان دئدیم، منیم کره‌ده هئچ زادیم یوخدور. جومونگ اوغلوم نامه‌یه، کدخدا دردیمی یاندیراجاغام. اوشاغیم نامه‌یه یازیب. ای وای، یاددان چیخدی. نامه کی یازماییب، قاپ پنجره عکس چکیب. 6 آیلیق ایدی، اؤتورموشم، قالیب اورادا. قوی قالانی دا اوخوسون دا. جومونگ اوغلوم نامه. جومونگو، جومینگا، سیچانو. ای وای قیزیم، سیچانو، سیچانو سنه گؤندرانو. ای وای قیزیم. سیچانو سنه. آ، قوی اؤزوم اوخویوم، سونرا سنه ترجمه ائله‌ییم. آنو، جینگیلی مینگیلی، جینگ جونگ جینگ جینگ جانگ جینگ جانگ جینگ جونگ جونگ جینگ جونگ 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 جینگ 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 جونگ جانگ. هامیسی بونلارین جیققیلی. آغا، یازیب کی، من، جومونگ. ای وای اوغلوم. سنه، سیچانو گؤندریرم سنین یاوا. اونون وصی قیوموسن، بیر آز آذوقه ییغ گؤندر بورا. یاخشی، بیر ده بو سیچانونو. اگر گؤردون، دا اورادا بابت، شخصیتلی، مهم، ده وقارلی آدام گؤردون، وئر اره. جاوان دا اولمادی، اولماز، قوجا اولسون اصلاً، اولسون 80 یاشی. بلی، جیبینده پول اولسون. ایندی پول مسئله‌دیر. پوللو اولدو، وئر گئتسین. بؤیوک آد اولدو، لاپ یاخشی. منیم پولوم وار، منه وئررلر. ای وای، اوغلوم نامه یازیب. جوموی اوغلوم نامه یازیب. مشی اسماعیل. آخیرینده ده یازیب کی، 2 گونه‌جن بو، 2 گونه‌جن یوخ. 2 ساعت. بابا، بیلیرم، فریبا زنگ وورموشدو آستارا، دئییردیلر. فریبا کیمدیر؟ هئچ بیلیرسینیز هاردان آشنا اولموشوق؟ هاردان؟ دئ بیلک دا، بیز هاردان بیلک؟ هاردان آشنا؟ سن نمنه‌ندیر بونلار ایندی؟ جومو، اوغلومدور. هله من سونرا بیلمیشم. بو ایمپراتورودا کی جنگی دوشموشدو، ایمپراتورو منیم اوغلوما درباردان چیخاندا بیر دنه ایلدیز سالیر، قیچی چیخیر. زنگ ووردو، بلی، منه. جومونجون. منیم شماره‌می ده بیلمیرم هاردان آلیبدی. پرویز وئرمیشم، بیر شئی ائله بیر اورادا بیله‌سینه. زنگ ووردو، «آقاجان، منیم قیچیم چیخیب.» من ده تانیمیرام کی، 6 آیلیقدا آیریلمیشیق. دئدیم، «اوغول»، منده ده ائله شستینن آقاجان دئدی کی، ها، سس اوتدو اوره‌ییمه. «پسری که از دل برآید، لاجرم بر دل نشیند.» ائله دئدیم، «اوغول، دور گل.» گلدی، آپاردیم تبریزده بازار، قیچین سالدی. سینیقچا بازار. هه، سینیقچا بازار. الله ایشلرین راست گتیرسین. سالدی، آپاردیم بورادا بوستان‌آبادا دا، آبگرمه‌زادا. ایندی آستارادادیلار. هامیسی گل، لینچان دا گلیر. لینچان دا جامیش گؤلونده‌دیر. هامیسینی سالیمیشام بورا. به، تدارک گؤرمه‌یک. هه، جوموح گلیر، اوغلوم گلیر، سوسان قیزیم گلیر. دورون یا. پارچا زاد یازدیر. من خرجیمه گئدین، نه ایش وار گؤرک. کتخودا دده‌وی یاندیراجاغام. سوسان قیزیم گلیر، جوموی اوغلوم گلیر. تئز اولون، تئز اولون. جوموی اوغلوم گلیر. گلین گئدک، اعلامیه‌لرین ووراق. سوسان قیزیم گلیر، الله، جوموی اوغلوم. هئی، هئی! ماشاءالله! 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 تویلار مبارک، بابا! تویلار مبارک! آغزیما یئتیشدیم، بالا! ها! ها، اؤزودور، اؤزودور. ماشاءالله. قویما، قویما. نه اوینور الله. هئی، هئی. یاشاسین! چوخ ممنون. آیاقلارینیز آغریماسین، الله بوتون سوبایلارینیزا قسمت ائله‌سین ان‌شاءالله. ساغ اولاسان. الله عروس خانیمی ساغلیغا قسمت ائله‌سین. اولان ماشیندیر ساغلیغینا قسمت ائله، خانیم آلیر ائله بیل. هه؟ ان‌شاءالله قوشا قاشییاسیز. بیر یول. قوشا قاشییاسیز، قاشییان یئرلر قاباق سالسین. به پای هم شیر بئشید الهی. الله مبارک ائله‌سین. ان‌شاءالله قوشا قار یئیه‌سیز، ان‌شاءالله. الله چوخ گؤرمه‌سین. اهالی محترم، پذیرایی‌دن شرمنده اولدوم. باققاللا هماهنگ اولموشام، اوسته‌کی ایله، مشه قافارلا. هره ایکی دنه بالیق شیرینیسی آلسین، یازدیرسین دفترده حسابیما. چشم. قوربان کسیم، آیاقلارینیز آغریماسین. آغالاردان، قوناقلاردان خواهش ائله‌یه‌جم، عروس دامادی 5 دقیقه تک قویاق، ایسته‌ییرلر صحبت ائله‌یه‌لر. بویورون. بابا، او چایی بیری خاموش ائله‌سین، باخ. او ایندی باشلاییر. بویورون ها، بویورون. آیاقلارینیز آغریماسین. عروس دامادی تک قویاق، 5 دقیقه صحبت ائله‌یه‌جکلر. من ده گئدیرم. هامی گئدیریک، کئچین. آیاقلارینیز آغریماسین. تئز اول. امرینیز اولسون. نمنه؟ کئچ ایشیوه دا. چیخ گئت، رحمتلیگین پروردگارا. حیا ناپدید اولوب. نه دئییرسن؟ بابا، حیاتینه نه ایشین وار؟ هه، حیاتی، حیاسی، چیخ گئت، نه دئییرسن بو؟ گئت ایشیوه، من بوردا بو، هئی، دویموش. یا الله. بلی. مشه بؤیوک. بلی. آغ‌ساققال. بلی. بیر عروس داماد ایکی کلمه صحبت ائله‌یه‌جک. حاق سؤزدور ده، باغیشلایین ها، بیلمه‌دیک. معذرت، پوزش ایسته‌ییریک. بیزیم کتده بیر دنه دوشونه‌جکلی، بیر دنه مراملی، بیر دنه شخصیتلی، بیر دنه بزرگوار اینسان اولسا، او دا بودور. قوربان اولوم، باشیوا دولانام، گئتدی. آ، من باخیرام بو طرفه، نه اویونونوز وار، وئرین. یئری ده، یئری باشلا، یئری، یئری. نه دئییرسن؟ چیخ گئت ده، اونو دک ائله‌دیک، سن قالدین، نه دئییرسن؟ قوناغام دا، قوناغی ائشیگه سالارلار. منیم سنن ایشیم وار. چیخ گئت، نه دئییرسن؟ گئدریک ده. بورا باخ گؤروم، بایاقدان منه اخلاق درسی وئردین. سؤز تاپشیریر منه. سنه. هه. وا، اؤزو ده ایندی بو زامان، بو موقعیتده. گل زاددیر. گل قوی چیخ جهنم اول، ایزار اول گئدک، گئچ. قورخما، هئچ کسی قویمارام گله. بیز والله بیلمه‌دیک، ازدواجدان قاباق ایکی دنه قورگی طلاق باغلایاق، بورا هئچ کیم گلمه‌سین ایچری‌یه. نییه، مثلا، بیز ایت جان یوخوق؟ چیخ گئت ده، سونرا خنجری چیخاردیب. آغا، من نئینیرم سنه؟ من ایسته‌ییرم بیر آز تجربه کسب ائله‌یم ده. چیخ گئت، نه دئییرسن؟ یا الله. مشه بؤیوک، آغ‌ساققال. سن منه اولموسان وصل قیوم بوردا. قویوق کیمی من هارا گئدیرم، بو دا گلیر. کیشی، نه تجربه‌سی، گل گئت ائشیگه، اؤزو سنی چاغیریرلار. کیم چاغیریر؟ چاغیریرلار، اورادا سنی زاددیر. گل گئت ائشیگه، نمنه اولسا گللم تعریفلرم، قورخما. اولان شنیدن کی بود مانند دیدن. لاپ قشنگ تعریفله‌یه‌جم، یئری. اوی، کیشی لاپ بئله. چیخ گئت، نه دئییرسن؟ گئدیرم، سؤز دئییرم سنه. ان‌شاءالله تویوز اولاجاق دا، بنده تخته‌جن یاتاجاغام، قالام ائویزده. بیر دوره جناب منی ائشیگه اؤتوره بیلسه. یئری، یئری. یاناسان مشی اسماعیل، نه اولدو؟ کئفین اولسون. نه ده چیخ گئت ده. پیتیقدیر. نه دئییرسن؟ چیخ گئت ده. چیخ گئت ده، نه دئییرسن؟ هئچ زاد دئمیرم ده. چیخ ائشیگه. تبریک دئییرم. تبریک دئییرسن؟ هانی او قمه؟ چیخ ائشیگه ده، بی‌ادب. تربیت نااهل را چون گردکان بر گنبد است. سنین گوناهین نمنه‌دیر؟ بی تو مهتاب شبی باز از آن کوچه گذشتم. همه تن چشم شدم، خیره به دنبال تو گشتم. تو همه راز جهان ریخته در چشم سیاهت. نه دئییرسن؟ قودزیلا، نه دئییرسن؟ غریبه قیتمیرسان. باخماغا دا قویمور دا پنجره‌دن. بی تو مهتاب شبی باز از آن کوچه. آی شولو، من یوخودوم، نه گلیردینیز؟ مشی اسماعیل، منیم آچارلاریم بوردا دوشدو. گل چیخ ائشیگه، دوره جنابین بالاسی، آفتابا گؤتدونوز منیم تویوما. سن نه دئییرسن؟ سن نه دئییرسن؟ چیخ گئت دا. گئتدیم قمه ایله دوغرادیم ها. ایسته‌ییرم سنه بیر دنه اوینایام. تنها برای تو. ایلش ای زیبای خفته. آیا بو اللرده توان اولاجاق کی، بو پارچانی کنارا چکندن سونرا بو گؤزلر مه‌رخ ماه‌رخی مشاهده ائله‌سین؟ ای دستان ناتوان، گئدین قاباغا، مشی اسماعیل داغ کیمین دالینیزدادیر. خدایا شکر. به، به، به. مشی اسماعیل، یامان توی ایدی. آمما سن بیلمیردین کی، تویا کدخدانی دا چاغیرارلار. بو کتده بیر توی گؤرموشدون کی، کدخداسیز اولسون؟ گل بری باهم اوینایاق، نییه تک اویناییردین؟ دایان بوردا، بیرین من اویناییم سنه، گؤر اویناماق نه تر اولار. وئردین، بلکه اؤلموشم بلقیسه آلیردین؟ گؤر آلمامیشدین. What? فراسوی هر رؤیا، تردین بی‌همتا. اهالی محترم روستا، تشریف گتیرین، آیاقلارینیز آغریماسین، قوربان کسیم. تشریف گتیرین، اوغلوم گلیر، جوموک گلیر، تئز اولون. هانی منیم شمشیریم؟ خوش گلیبسیز. اهالی، خوش گلیبسیز. خوش گلیبسیز. سوسانو، دوستلاریم، دوستلاریم، دوتدورودودوت تراختور. خوش گلیبسیز. دوتدورودودوت تراختور. دوتدورودودوت. خوش گلیبسیز. تشریف گتیرین. گئدین بورادا گؤروم. گلین، گلین. سیچانو باید برقصم. سیچانو باید برقصم. سیچانو باید برقصم. سیچانو باید برقصم. چوخ گؤزل. آی، سیچانودو. اهالی محترم. نمنه‌دیر به؟ سوسانو. منیم دیلیم چؤنمور. اهالی محترم روستا، قوربان کسیم سیزه. کدخدادان تقدیر و تشکر ویژه اولور کی، حیطلرین در اختیار اهالی قرار وئردی، تا فنون رزمیه اهالی آشنایی کامل تاپسین. مشه‌بؤیوکدن تقدیر اولور پول‌های نقدی‌دن، آقای لاتدان از بابت بیچاق، آقای نامه‌رساندان از بابت نامه‌رسانی، آقای مشه یوسفدان یئنه، آقا معلمدن و آقای خواننده مزمزدن و آقای مایماقدان تقدیر و تشکر اولور. ان‌شاءالله کی، قوناقلاریمیز گلندن سونرا شرمنده‌چیلیگینیزدن چیخام. ان‌شاءالله، ان‌شاءالله. کی، ایلشین، ایلشین، تقاضا ائدیرم. آیاق اوسته قالمایین، پارچادیر. آش، آش، قوناقلار گلنده اونو دا آچاسان. بویورون، بویورون. آچ، آچ. یا الله. و هاواخت گله‌جکلر، مشی اسماعیل؟ گله‌جکلر. فقط منی گئییندیرین، لباس رسمیمی گئییم. من لباس رسمیم. اینانمیرسینیز گله‌جکلر؟ هله ایندییه‌جن دئییرم، اینانمیرلار. 10 گوندور معطلیک کی گلسینلر، هله ده گله‌جک. اولسون، گلرلر. اهالی محترم، اهالی محترم، توجه ائله‌یین، جاوانلار حوله، بئللرینده بالیش، قوجالار حوله، بئللرینده مخده. من گرک دؤشک چکم اوندا. او گؤرن نه؟ اولان دئیه‌یدینیز، من کورسو یوغا گتیره‌یدیم دا، اهبل ساللاق، آیا، بو جور نای نایین زاد دا، آیا. بو لباس رسمی‌دیر دا، خلاصه منم، مشی اسماعیل سامورایی. نه قاییریسان، رحمتلی اوغلو؟ موشک یوللاییرسینیز گؤیه. او نه‌دیر، کیمونودور کی بو؟ او نه‌دیر؟ سامورایی‌دیر دا. قویون منی گئییندیرسینلر، بیر فنون رزمیمیزی ده تمرین ائله‌یک. محکم باغلا. محکم باغلا، موشک جورلنده، آدام بیر کیبیت ده وورسوز گئدر گؤیه. اهالی، قالخین آیاغا، بیر دنه فنون رزمینی تمرین ائله‌یک. همه به شمارش من. یک، دو، سه. گئدین قاباغا، گئدین قاباغا. گئدین قاباغا. قاباغا، قاباغا. یک دست. هوپ، هوپ. ساخلایین گؤرک، بورادا هره‌سی بیر سس چیخاردیر. ساخلایین گؤروم، بو فنون رزمی‌دیر تمرین ائله‌ییرسینیز، یا پانسیون ایتدی، ایت سسی چیخاردیرسینیز؟ قئییدین گؤروم دالییا. گلین دالی، گلین دالی. دده‌مین دردی. آی اوغلان، قاییت قاباغا، اونا گرک برعکس دئیه‌سن، ائ؟ آمین کنترلون الینده ساخلا، اؤزون ووراسان دویمه‌سین. قیزیم ایندی گله‌جک. ایلشیرسیز؟ ایلشک دا. قیزیم گلر ایندی. سوسانو، سوسانو گلدی. سوسانو گلدی. سیز بیزیم کنده قدملریز گیله‌لریمیز اوستونده. جومونگ ائی‌والله، سوسانو ماشاالله. مشی اسماعیل، سندن فامیل چیخیر ان‌شاءالله. جومونگ ائی‌والله، سوسانو ماشاالله. مشی اسماعیل، سندن فامیل چیخیر ان‌شاءالله. هارداسان؟ ممنون. قوربان کسیم بیله‌زه. ساغ اول. ایلشین. سوسانو! سوسانو! خاموشلانی! اولان خاموشلا، باسدیق دومانا. قورخمایین، اهالی خودودولا، قورخمایین. خودودولا. خودودور شالواری. اوی، عباس، گل، گل، اوت یئره! گل، اوت یئره، دورا جنابین بالاسی. ایندی اوچاللا گؤیه، سووان کیمین چیرتاللا، تؤکلله یئره. کدخدا گؤی گئتدی. اولان سن کی قورخاجاقدین، نییه هایر ائله‌ییرسن آخی؟ دور، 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 اوتور. بونلار اوچسالا گؤیه یئندیرمک اولار؟ مشه‌بؤیوک هارا گئتدی؟ مشه‌بؤیوک ده یوخ اولدو، هه، یوخدور. ها، نه مشه‌بؤیوک؟ اکیلدی دا. اهالی، قورخمایین، گئدیرم، فامیللر منیمدیر. گئت قاباغا گؤرک، یئری، یئری. خونسردلیگینیزی حفظ ائله‌یین. طعم لذیذ و نمونه با محصولات تردینه. سن بیلن واتون، دیسکیم وار. آوووینگ. علیکه آوووینگ. ال وئرمک اولمینگ. اولاً گوناهینگ، ثانیاً محرمینگ، نامحرمینگ، او دونیایینگ، الجان قبرینگ. او دونیادا داغ سویینگ. وئر. داغ سویینگ، هه. بیر ده ثانیاً آنفولانزینگ، آنفولانزینگ. دالیمجان گلینگ. آی اوغلان، بونلار بیر نییه به کیل تویوق کیمی یئریر؟ گؤر نه نارین، نارین ده سوزدورورلر، ائ؟ مشی اسماعیل. جانا. یومورتان وار؟ قویون گؤرک قوناقلاریمیز نه دئییر. من یئریشیم او جوردور. بویورون. بویورور کی، یکایک عزیزلرین زحماتیندان تقدیر، تشکر اولور. علی‌الخصوص کدخدادان، هامیدان تشکر ائله‌ییر. دوزلار، هر زاد بدون کم و کاست الیمیزه یئتیشدی. دئییر، ان‌شاءالله لیاقت اولسا تلافی ائله‌یه‌جم. دئییر، آستارادا اوچ تومنلیک جنسی بیر آز باهالدیق. فریبرز اولماسایدی، دئییر، آتیلاجاقدیم گؤیه، هئچ کیم منی یئندیرنمزدی یئره. فریبیه خاطر ایشیم اولمادی. بلی، هامیمیزدان تشکر ائله‌ییر. آغا، رحمتلی اوغلو، بیر کلمه دانیشسان، او بئله معنی ائله‌دین اونو. بونلار آز دانیشارلار، اوزون معنی‌سی اولار. هه. قالانینگ. آوووی دی چو، دی وان، دی وی دی چو، دی وان دی دی او. او. دی چو وان دی دی، دی وان دی دی دو، دی وی چین، چین چو وان وان دی دو. او. دی چو وان دی چین، دی وان دی وان دی وین، دی جو وان وین، دی وین دی چو. او. دی چو وان وین چین وان وان دی وین، دی وین دی وان چی جو. او. آدامین دردی دورا جنابلارین بالاسی. کیریخاسیز یامان یوز دئیه‌سیز. پوزیشینگ. قالانینگ. دی چو وان دی وین دی چون، دی وان دی چون، دی وون دی او. دی چو وان دی وین دی وی چون، او وین دی وو. دی چو وان دی چین. مشی اسماعیل، سن الله قوی بیر آز دا اویولداسین. نه اویولداسین؟ اولان او دانیشیر، اویولدامیر کی. نه دئییر، رحمتلی اوغلو؟ دئییر کی، یاغیش رحمت الهی‌دیر. او بئله اویولدادی، ائله اونو دئدی. به نمنه دئیه‌جک؟ یوخ. دنه-دنه توضیح وئریر. دئییر، بونلارین هر دنه‌سی بیر دنه نعمتدیر. آها، یوخ. بو گوه‌لر، هه، قویما اونو. معرفی ائله‌ییم خدمتینیزه. مایماغینگ، آنفولانزا وار، من گؤروشورم. مزمزینگ، خوانندینگ، آنفولانزا وار، من گؤروشورم. معلمینگ، آنفولانزا وار، من گؤروشورم. مشه یوسفینگ، آنفولانزا وار، من گؤروشورم. مخبرینگ، آنفولانزا وار، من گؤروشورم. نؤکرم. لاتینگ، آنفولانزا وار و اما اما کدخدا. الوچه، الوچه، تئز اودان اسکی. قیزیم، دالیمجان گل. مشی اسماعیل، بونلارین تومانینا آلی گیریر. بونلارین یئریشلری بو جوردور. تشریف آپارین، قوناقلاریمیز خسته‌دیرلر، استراحت ائله‌سینلر. دوز دئییر، دورون گلین، دورون گلین. دورون. هامی ائشییه، هامی. بویورون. اوی. اوی. ووی دده. ووی ننه. ائله جانینی. قیرمیزی شالواری. بوی، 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 بوی. چیخ گئت، هیسلنر قاریشدی. بوی، بوی، بوی. هیسلنر، چیخ گئت. ووی. الله اکبر. بو مایماقدا قالدی. دور گؤروم. دور یالله ائشییه. ائشیک. دده‌مین دردی بو طرفه. آبییمیزی یاب آپاردین، گئچ. قوناقلارین یانیندا آبییمیز گئتدی. یالله. اولان او طرفه! مشی اسماعیل. کاسیب ائوی بیر جور اولار دا، حیانی سوزر. مشی اسماعیل، بیر دقیقه اذنین وار. نه‌دیر؟ باشیوا دولانما. باخ، بیچاقلاری جانیمدان چوخ ایسته‌دیم. گزنی ده قویدوم اوستونه، یوللادیم جومونگا. ایشیم یوخ. دؤیبه کتلردن دوز ییغدیم، یوللادیم جومونگا. ایندی بیر دنه خواهیشیم وار سندن. بویور. فقط سوسان او، اؤزوم اولاجام. اوتانمیرسان؟ سنین آروادین یوخدور؟ وای، وای دا، اونو بوشایام. زنگ وورورام اولسون آروادیوا، دئیه‌رم، گؤروم نه جور اولور. باشیوا دولانیم، مشی اسماعیل، قوربان کسه‌یم. نئچه دانا دعوان اولسا، مفته خدمتینده‌یم. فقط خجه بیلمه‌سین. وقتی سنین عرضه‌ن یوخدور، بیر دنه خجه بیلمه‌سین، خجه باشیوا بیلمه‌سین. دولانیم. عرضه‌ن یوخدور، چیخ گئت ده، آغزیوا گتیرمه حداقل. عرضه‌ن باشیوا یوخدور، گئت. دولانیم، خجه بیلمه‌سین، گل اؤپوم. ایسته‌میرم. گذشت. آنفولانزا وار، گئت گؤروم. بیر دنه بایا قویدوق، خجه بیلمه‌سین ها، نؤکرم. منیم بوغازیمداکی سوموک جنبه تشریفاتیسی. نؤکرم، باشیوا دولانیم. قیزینگ، اوجونجو او الینگ، بو اله گئده‌جه‌ییک. اوغلینگ، سن بورادا، قیزینگ اورادا. مشی اسماعیل. جانینگ. سلام علیکم. علیکم السلام. مشی اسماعیل، 3 ایلدیر آرواد اؤلوب، یامان معطلم. گؤر منه گلر. آخی بیر قوناغی قویارلار بیر 3-4 گون قالسین، یئتیشمه‌میشدن قوناغا عاشیق اولمازلار کی، نه دئییرسن؟ ایسته‌ییرم ایشسیز سالام، بیلمه‌سین آلمیشام. وی! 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 سحره‌جن او قدر اوولدایاجاغیم، خاملاداجاغیم. وی! وی! دئییرم، یاناسان سوسان، او ایران سویو نه دوشوب؟ نه پیتیقلاشیب، آغ ات باسیب، ماشاالله. چیخ گئت، رحمتلیگین بالاسی. بونلار هیرسلنسه‌لر، اوچسالار گؤیه، هئچ قدرت یئندیرنمز. آمما من گؤیدن قوش یئندیرنمرم. اؤزون دم سپرم، یئندیررم. مشی اسماعیل، او بیریسی نئجه؟ اوغلاندی، قیزدی؟ من اونا دا راضی‌یام، الله خئییر وئرسین. آ، سنین قدرت تشخیصیوا پولوم دوشوم، قیزین سققلی اولار؟ اوغلاندی. بلی. یاناسان. چیخ گئت ده، نه دئییرسن، هیرسلنسه‌لر قاریشدیراجاقلار ها. چیخ گئت. گئدک. بوی! اوی! اوی! غلطینگ، غلطینگ، اوزونینگ، اوزونینگ، غلطینگ، اوزونینگ، گئدینگ. مشی اسماعیل، آخی هارا گئدیم؟ منه چیراق وئریر آخی. چیخ گئت، دوره جنابین بالاسی، چیخ گئت، نه دئییرسن؟ چیخ گئت. ال چکین مندن. SMS-ایمه زنگ وورارسان. قیزینگ، بویورونگ. اوغلینگ، بورادا وار. ابوالفضل، آدامدا اوزونلوغا باخ. اوغلینگ، دورون بیر زحمت، باسین دامینگ، دامدا یات، باخ، دور گؤروم. گئجه دورورام، جینلی اوللام. باشیوا ایینگ. خدایا، کدخدا، دده‌وی یاندیراجاغام. لینسان شرابخانادادیر، صاباح گلیرلر. مشی اسماعیل. یئل جامیش گؤلونده‌دیرلر، هه. سلام علیکم. نه‌دیر، کدخدا؟ ائله بیل گئتدیلر هامی، هه؟ هامی گلیر، ائجین، هامیسینی دؤymوشم بورا. تینی یوخ. رحمتلی اوغلو، بئله. تینی یوخ، بیبی اوغلومدور. رحمتلی اوغلو، بئله سنین فامیلین وار ایدی. به، من سنین 30 ایلدیر یولداشیمام، هئچ زاد دئمه‌ییبسن به. اولسون، آدامین قدرتی الینده اولاندا ضرر دئییل کی. آدامین قدرتی الینده اولاندا سوءاستفاده ائله‌یه. باخ گؤروم منه، هله بونلار جهنم، هله هر کس گلیر گلسین، گؤزلریمیز اوسته یئری وار. دئییرم ایندی کی بو جوموک قیزی یوللاییبسان. اونون آغزینا وار گتیرمه‌دین. نه دئییرسن؟ نمنه‌نین؟ دئییرم جوموک او قیزی یوللاییب سنه، سن کی آلمایاجاقسان. یو، من وصی قیومویام. یاخشی، ایندی کی سن اونون وصی قیوموسان، اؤزو ده تاپشیریب بیر دنه یاخچی اوغلانا وئر. مندن یاخچی اوغلان تاپاجاقسان وئره‌سن؟ اوتانمیرسان؟ نمنه‌دن؟ اونو سن آلسان، منه نه خئیری وار؟ هه، دئ، نه خئیری وار؟ نه خئیری وار؟ کتده نمنه داراییم وار، یاریسی سنین. صرف ائله‌مز. مشی اسماعیل، سن او قیزلا دانیش، گلسین منه. من ده بیلقیسدن کئچرم، سن آلاسان. دئ، سن اؤل. سن اؤل. دئنه دده‌م روحی. دده‌م روحی. من حل ائله‌ییم. بانوی من! بانوی من! بانوی من! ائله باشیوا. اوزونو من. بانوی من، با. دنده‌قبی قاباق-قاباقدان قشنگ گئدیر. چاغیر گلسین، چاغیر گلسین. بانوی من! ائله باشیوا دولانیم، هاردا قالیبسان؟ قماز من. نه دئییرسن آخی؟ بانوی من. قانماز. بانو یئمک! وای دده. اوو. ائله جانیندان، آسکیلی شالواریندان، ائله باشیوا دولانیم. نه، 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 نه. اوی دده، اوی دده، اوی دده، اوی، اوی. قیزیم، گل پارک ائله بورا باخ. آچی بابا، تیچ چو. قیزینگ، خدا سرشاهدینگ کی، بو برکت، بو نعمت، بو یاغیش آند اولسون سنینگ قیزیمدان چوخ سئوینگ. کدخدا سنی سئوینگ، ایستیرینگ سنی آلینگ، رسمینگ حالتیندینگ ساخلینگ. جامونگ. جومونگ ویلینگ، جومونگ لاتینگ، دار قشردینگ، گونده داو ائدینگ. صاباح بیر گون پاسکاپ، توت ایچری‌یه باسینگ. کدخدایا گئدینگ، اولاً قوجینگ، وضعی توپینگ، صاباح بیر گون اؤلینگ، وارشاری سنه قالینگ، تپه‌نین اوستونده تپیلینگ، تو بالینگ. آللاهینگ، نمنه ایستینگ؟ بیر دنه آلتینا سالینگ، هر سؤزدن دارتینگ. نمنه بو؟ وضعی توپینگ، قوجینگ. پول، پول، پول. پول، پول بونو اؤرگت. پول، پول. ساغ اول، بیر-بیرلرینی وورورلار، سونرا ائتدیرم. پوپوتی، پوپوتی، کونیکا. بیر دنه ده سؤز دئیینگ. کدخدا قاقینگ، جومینگ خیخینگ. او، کدخدا به به، جومونگ. کدخدا به به، جومونگ. به به، به به، کدخدایا گئدینگ. یاخشی، من گئدینگ، آقیدینگ، چاغیرینگ، گلینگ، سیزین عقدیزی اوخویونگ، الله بیر-بیرینیزه چوخ گؤرمه‌یینگ. من گئدیم. اوغلونگ، گلینگ. مش اسماعیل، اونو گؤت آپار ها، من بو قیزلا خصوصی ایشیم وار. اوغلونگ. گؤت آپار. گلینگ. من گئدینگ، آقیدی چاغیرینگ. گؤزون قیزین اوستونده اولینگ ها، کدخدا اسکوکینگ. اؤزووون کئفین نئجه‌دیر؟ وو، وو، اوو. ووی! وای دده! منیم قیز ظرفیتیم یوخدور، حایل ائله‌ییرسن جالانلام ایندی. قوی من سنه بیلمیرم نه تهر دئیم سؤزلریمی. قوی اولماسا آیری جور دئییم، بلکه سن بیله‌سن. هه. قادین گلر دوز ائیلر، اوغلان قیزا گؤز ائیلر. قادین گلر دوز ائیلر، اوغلان قیزا گؤز ائیلر. اوغلاندا تقصیر یوخدور، هر نه ائلر قیز ائیلر. اوغلاندا تقصیر یوخدور، هر نه ائلر قیز ائیلر. هارا گئدیرسن آی قیز، سن بو گئجه؟ مهمان اولایدین آی قیز، سن بو گئجه. هارا گئدیرسن آی قیز، سن بو گئجه؟ مهمان اولایدین آی قیز، سن بو گئجه. مهمان، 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 مهمان. مهمان اولایدین آی قیز، سن بو گئجه. مهمان اولایدین آی قیز، سن بو گئجه. مهمان اولایدین آی قیز، سن بو گئجه. مهمان اولایدین آی قیز. ائله باشیوا دولانیم، مهمان اول سن بیزه بو گئجه. بو گئجه. گل باشیوا. نه دئییرسن، گده؟ بوی. او، خوخینگ. یو، قورخما، خوخان زاد دئییرم من. باخ، بیر اونون اوزو آچیلمیشدی. اونا بیر سیللی ووردوم، ادب اولسون. هه، یوخسا من ائله مهربانام، ائله باشیوا دولانیم. کئشکه گئدک بیزه، قاشییا گؤروم. بوی، بوی. اولان الیوی چک دا، قیز آرادان بؤلوندو. بس ایستیم کؤپک اوغلو. اولان الیوی چک، بوی. یئری گل، یئری گل، ایشیم وار سنین. اولان الیوی چک گؤرم آخی! مش اسماعیل! مش اسماعیل! قیزانی تئز اودان اسکیک قیزین. اولان قیزی من یئمه‌دیم کی، ارکک چیخدی باخ. خدایا، امانتده خیانت. من کاکئرو ایشیزاکی تسوباسا اونون جاوابینی نه وئره‌جه‌یم؟ نه دئییرسن؟ کارتونلا فیلمی قاتدین، ائ؟ من به سبک سامورایی مجبورام خودکشلیق ائله‌یم. اولان، اؤزووو اؤلدورمه، قوی یئره، دور گؤروم بو دره جنابین بالاسی کیمدی آخی؟ هانی؟ هانی قیز؟ اوتور یئره. اوتور یئره. آغلاما، اوتور یئره. ساخلاش. هارا قاچیسان، شیلانگ؟ سنین نوخاوا بیر دنه خدمت ائله‌ییم، اوزاقلاشام هله. هانی؟ کیمسن سن؟ من بیر دنه یازیق، بدبخت آدامام، بیچاره آدامام. نئجه یا، کیمسن سن؟ نه اولوب؟ بو نه وضعدیر، بو نه لباسیدیر؟ بابا، ناچار ایدیم. سیزین کندده بیر دنه آقابؤیوک آقا وار، نزول وئرر. هه. شئی ده، او انگبه بؤیوک آقا. هه، هه. او دوشدو، اوندان نزول گؤتورموشدوم، واختی ایدی، 3-4 تومن ایدی. دئییر کی، یا گل کی زیندانا، یا دا کی، گل کی، بیر دنه سوسانا نقش ائله‌سن منه. نییه؟ دئییر، والله، کندده ایکی نفر وار، بیری مشی اسماعیلدیر، بیری کدخدادیر. ایسته‌ییرم اونلارین باشینی قاتام سندن. بیر دنه خانیم وار، عقد ائله‌یم کی، دونن ده او خانیملا عقد ائله‌دی. بو گون ده ماه‌عسله گئتدیلر کندووانا. خانیم کیم ایدی؟ بلقیس خانیم. زهرمار، سن نه آغلاییرسان آخی؟ اهالی محترم، آغلاماغی قویون کنارا. آغلاماغی قویون کنارا. گلین بونو تنظیم ائله‌یین منیم کؤپه‌ییمه. بیر ذره اوستلوک ائله، اوستلوک. اونو قوی یئره، رحمتلی اوغلو. گؤبه‌ییوی سونرا تاپیب اؤزون ووراسان. نه سنده لیاقت اولدو، نه منده. قیزی گؤر کیم آلدی آخیردا. انگبه بؤیوک آقا. من بو داشی هاردان سالیم باش؟ اوی، دایان، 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 سندن ایشیم وار. دایان، سؤز دئییرم، دایان. یوخ. سوباسا یوخ، لینچان یوخ. هسوکه یوخ، ساگارو یوخ، بلقیس یوخ، کتودا یوخ، ماشیسی یوخ، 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 سوباسا یوخ، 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 بو گئجه سحر اولمایاجاق. یا الله. نه گئدر؟ مشی اسماعیل. یا الله، الله، گذشت ائله قاپی آچیق ایدی، ائله گلدیم. ها، سحرین خئییر اولسون. بویور گؤرک. بی‌موقع مزاحم اولدوم ائله بیل. عاقبتین خئییر اولسون. خواهش ائله‌ییرم، ایلش، یا الله، یا الله، یا الله، ایلش، وفا. آی اوغلان، سحره‌جن یاتانمامیشام من آخی. نییه؟ سحره‌جن کابوس گؤروردوم. جانیوان اولسون، من ده یاتانمامیشام. سحره‌جن طاووس گؤرموشم ائله من ده. نه گؤروردون؟ هئچ زاد، هر زاد گؤردوم ده، یاپیندان، او الدن، بو الدن. سیز، هامیدان مهم گؤردوم کی، مشه بؤیوک بلقیسی آلیبدی. سن ده گؤردون؟ هه. من ده گؤردوم، مشه بؤیوک آقا قیز آلیب. دور گئدک، سحر یوخوسو دوز اولار. دور گئدک، گؤرک بیر نقشه‌سی یوخدور بونون. دور، جناب، بیر نقشه چکک، هه؟